اساں کوشش کردے پئے ہیں کہ اساں اپݨے ایں چینل دے ݙوہیں کم اچھے انداز نال تہاکوں اچھے پروگرام پیش کریسوں۔ اڄ اوں کولوں ڄلدے ہیں اور سݨدے ہیں خوبصورت اشعار سرائیکی دی شاعری دے۔ اور سݨدے ہیں شاعر حسین گبول صاحب کولوں۔ السلام علیکم۔ تساں محترم کوں اجازت ݙیندے ہیں جو تیݙے پہلے ٻہوں احسان کھڑن، ساݙی یاد نہ کر، ساݙے دھیان نہ ݙے۔ تیݙے پہلے ٻہوں احسان کھڑن، ساݙی یاد نہ کر، ساݙے دھیان نہ ݙے۔ مسیں گھاٹیاں توں ہے جان چھٹی، ساݙے نال نہ رل، نقصان نہ ݙے۔ جیو، جیو۔ ݙر لڳدے شاہد تلخیں توں، ٻئے تلخیں دے طوفان نہ ݙے۔ ہݨ ڈھیر ارمان مکئی ٻیٹھاں، یار نہ ساݙے۔ ارمان۔ واہ، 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 شاندار۔ تیݙے پہلے ٻہوں احسان کھڑن۔ خوبصورت۔ ساݙی یاد نہ کر، ساݙے دھیان نہ ݙے۔ واہ۔ مسیں گھاٹیاں توں ہے جان چھٹی، ساݙے نال نہ رل، نقصان نہ ݙے۔ واہ، خوبصورت۔ ݙر لڳدے شاہد تلخیں توں، ٻئے تلخیں دے طوفان نہ ݙے۔ ہݨ ڈھیر ارمان مکئی ٻیٹھاں، میکوں یار نہ ساݙے ارمان۔ واہ، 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 واہ۔